سارے کیڑے دل بازار وچرا سوندا اے کدا ہوندے نوں بازار بازار حسنا میرے بچے اگے نہیں صاحب پنی ہوئی خیرات آواز والے پاس خیال نہیں کرنا دن رات دیاں ڈیوٹیاں خدا گواہ اسا انسان تھک ونے بی بییا دی کیڑے دی بازار وچ رش ہوندا اے کڈا ہوندے ن باند دا میں سب تے جاواں بی بییا دی دار سا فاصلہ اور ناپ گھنے اتھو کتنا پاند دربار کیا لوگ سلوک کریں دہن جدا آمن پردار میں ایسے گھروں اندر ہم سمجھ آئی نہیں رولو رولو کیا لوگ سلوک کریں دل جدا آوین پردا بی بی آکھے جدا ٹور میں نا یہ سارا ماحول میں خط چ لکھی ٹور گئی وطن آئی شام ملک دمشق شہر رات اوکھی گزاری اس میں دھیاں قربان کراں صبح دا دن نو چڑھیا ہے اللہ گواہ دین نالا کے گلیاں وچ بھجدی ودی کہ ویلے کہ بازار کہ ویلے کہ چوک وچ وہندی پئی ہے روندی ودی اے گلیاں چوک موڑ لکھدی پئی ہے ایک ایو جیا چوک آیا ہے جتھے کوئی عجیب ماحول بنیا ہے جھن پئی ہے سین نو خط لکھیا اس روکیا دیا 53 چوک ہن شام شہر دے ہن آٹھ بازار دے بابے ایک ساد والا دروازہ ہے جتھے ظلمہ دا واہ بھائی واہ مروے سوچ کرا لا لو من وکھے آئے تو چھڑی ہائے کیتی ہے بہلا دے چوک جھڑ پئیے خط لکھ کے رو رو کیا دی پئیے نہیں لائے کشا او شریف آجے ذہن ماحول خراب واہ بھائی واہ میں کھڑ بازار کیا بات ہے آل محمد تو ریاض جی کرو پتا کھا میں کھڑ بازار پورا بند پڑا بازار چاہی بھیڑ بدی ہوئی کوئی ہو جا منظر ٹھس سینڈ کنی جھڑ پئی ہے اکھا وسدیا پئی ہیں رو کے آدھی پئی ہے بی بی 53 چار شام شہر دے ہن آٹھ بازار ایک ساد والا